ڈیرہ غازی خان یا کوہ سلیمان ءِ وتی یک خوبصورتی ہے کہ جعفری زبان بی، کھیترانی بی، شمے بزدارانی بی۔ تو ما ہمے گپا اتیں شرپدار اشکنوکاں کہ ہر علاقہ ءِ ہر دمگ ءِ وتی گالوارے، وتی زبانے، وتی بیانے۔ تو ایشی توکا فرق نیست ہیں۔ باز مردم شن منی بلوچی دگرے۔ زبان ہر علاقہ ءِ ہر دمگ ءِ فرق بی، اے فرق خرابی نہیں۔ اے خوبصورتی، زبان ءِ خوبصورتی، زیمر ءِ خوبصورتی، دود ربیدگ ءِ خوبصورتی کہ آئی توکا آئی وشی و لبزی ہستیں۔ شرپداراں، بلوچی زبان ءِ نامداریں گشندہ نورل ءِ پربند ءِ یا سوت ءِ تیار انت۔ بیا اے سوت ءَ اشکنیں تو پدا مجلس ءَ دیما بریں۔ جی شرفداراں، وشیں سوتے نور محمد نورل ءِ توار اشکت۔ تو شرفداراں، مئے لیجنڈ آں، نور محمد نورل بی، تو استاد عارف بی، سبزل سامگی بی، مرید بلیدی بی، اے وتی زمانگ، وتی دور ءَ ایشاں بلوچی ساز زیمر ءَ باز دیما برتا۔ تو لازم ایشانی قدر، ایشانی ہما شخصیتانی سرا پروگرام مراگش کنگ المی۔ تو ما گوشگ لوٹیں کہ بھئی زیمر ثقافت ءِ اہم تریں بہرے۔ پرچہ زیمر ءِ تہا قصہ ہم ہستیں، واقعات ہم ہستیں، وشی و شادمانی استیں، شاعری استیں، ندارگی استیں۔ تو اے ندارگ بے مثال ایں، بے خوبصورت ایں۔ تو بلوچی ساز زیمل حوالہ بلوچی سک سیر و ازگار ایں۔ مزنیں نام استاں، ناکو فیض محمد بہ بیت، استاد سبزل سامگی بہ بیت، تو نورخان بزنجو بہ بیت، تو یک مزنیں لڑے استیں۔ اصغر آدینہ ایں، مئے نوجوانیں گشندہ ایں، خیر جان باکری ایں۔ تو بلوچی تہا باز گشندہ دیما اتکا مئے، و ہر یکے وتی آواز، وتی توار ءَ بے مثال ایں۔ تو ہر علاقہ ءِ توکا لازم ساز زیمل کہ دیما رو، آ تئی زبان دیمروی روتیں، تئی زیمر دیما روتیں۔ یک جوانیں چیزے کہ اے وڑیں روایت او ساز زیمل ءِ حوالہ دیما اتکا۔ او پی ٹی وی بولان ءِ یا پی ٹی وی کوئٹہ سینٹر ءِ یک مزنیں کمالے کہ آئی ءَ بلوچی، براہوئی، پشتو و مختلفیں زبانانی زیمر دیما آورتگاں۔ او مروچی بچار نور محمد نورل ءِ سوت شما اشکت، یک نایابیں سوتے، بلے آ ہمدا استیں۔ او ریڈیو ءِ یا پی ٹی وی ءِ یک تاریخ ءِ تہا بلوچی ساز زیمل ءَ یک مزنیں خزانگے ایریں۔ تو اے خزانہ مروچیگیں ڈیجیٹل دور ءَ دیما آرگی ایں کہ ایشاں مردم سوشل میڈیا، انٹرنیٹ ءَ دیما بیاری تاکہ دنیا چہ اے سازاں یا زیمراں یا گشندانی توار ءَ اش بکنن۔ تو لازمی اے کار ءِ ضرورت استیں، باید مئے با اختیار اے نیمگا دلگوش بدیاں کہ پی ٹی وی ءِ کہ اے نیمگا ہما مئے ہزانگ ءَ مروچیگیں دور ءَ مھلوک ءَ سر بکناں تاکہ اے زیمر ءَ گوشدارگ ءَ بعد مردم وشنود بباں، وشی بباں۔ اے تئی ثقافت ءِ نمائندگی ءَ کاں، تئی زبان ءِ نمائندگی ءَ کاں، اور تئی ہما گوشداروک ءَ چچو وش وشنود کاں ساز زیمر۔ تو لشت یک کمپوزیشن استیں، یک خوبصورتی استیں، لیرکس ءِ حوالہ اگاں بچاریں یا شاعری ءِ دروشم ءَ بچارے یا ہما انسٹرومنٹ کہ جنگ باں، آہانی رد و بند ءَ بچارے تو آ بے مثال آں۔ تو ہمے وڑا ہر زبان ءِ زیمر وتی حساب ءَ بے مثال انت۔ تو مروچی ما بلوچی زیمر ءِ سرا گپ ءَ اتیں، تو بلوچی کلاسیکل مئے گشندہ بہ باں یا شاعر بہ باں یا داستان بان بے مثال آں۔ و مروچی مئے نوک باہندیں گشندہ ہم جوانیں نام پیدا کتا، خیر جان باکری وڑیں مردم و نمیرانیں استاد نورخان بزنجو وڑیں کردار، استاد عارف بہ بی، و ہمے وڑا امام بخش مستانہ، امام بخش مجنون، پدا جنینی گشندہ ہم بلائیں لڑے مئے استیں گوں دیما اتکا۔ تو لازم اے نیمگا بایدیں دلگوش دیگ بی تاکہ بلوچی ساز زیمل دیما بروتیں۔ و شرف داریں وش بھتی کہ بلوچی ساز زیمل ءِ یک ادارے ہستیں، بلوچ میوزک پروموٹر سوسائٹی، بلوچ میوزک پروموٹر کانہ ءِ ہمے وڑا اے چارگ لباں۔ شرف داریں دگہ یک سوتے مئے تیار ایں، سوتا گوشداریں چاریں، پدا مجلس ءَ دیما بریں۔ من مسافر در درا پٹین ترا، چون مئے قسمت نا گندین ترا۔ من مسافر در درا پٹین ترا، چون مئے قسمت نا گندین ترا، چون مئے قسمت نا گندین ترا۔ من مسافر در درا پٹین ترا، چون مئے قسمت نا گندین ترا، چون مئے قسمت نا گندین ترا۔ چون می قسمت نہ گندی ترا، چون می قسمت نہ گندی ترا۔ بیٹیاں کسے منارا گل ندن۔ تو نہ وے مستگ منا نوش گل ندن۔ بیٹیاں کسے منارا گل ندن۔ تو نہ وے مستگ منا نوش گل ندن۔ من ادا ارشاد بلے مارین ترا۔ چون می قسمت نہ گندین ترا۔ من مسافر در درا پٹین ترا۔ چون می قسمت نہ گندین ترا۔ چون می قسمت نہ گندین ترا۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، گپ و مجلس بوگا ایں بلوچی زیمر ءِ حوالہ ءَ، بلوچی سوت شما اشکت۔ شرپداراں، ہمے وڑا ما زیمر، بلوچی ساز باز خوبصورت ایں۔ تو لازم ایں بایدیں اے حوالہ ءَ کار کنگ بی۔ ما ہمے وڑا گپ جا کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی یک ادارے ہستیں کہ واجہ گلزار گچکی بی او اسحاق رحیم او اسحاق خاموش او دگہ بازیں واجہ گون انگوں۔ تو اے کارا ہم بلوچی زیمر سرا بلوچی میگزینی ہم کشگا ہم زیمر نام ءَ۔ ایشی چہ علاوہ اے ما لیجنڈانی حوالہ پروگرام ہم کنگا ہم، آنی زند و شخصیت حوالہ پدا آہانی کمکا، مالی کمکا ہم کنگا ہاں۔ تو یک جوانیں روایتے کہ بلوچی زیمر حوالہ یک کاری بوگا ہیں۔ تو لازمی اے ہر یکے وتی زبان، وتی کلچر، وتی میوزک دوست بی، تو آئی پروموشن واسطہ الما کار کنگ ضرورت استیں۔ او اے بلوچی، ہر بلوچ سرا ذمہ واری بی کہ وتی زیمرا، او مروچی ایں شرپداریں اشکنوک و چاروکاں، سوشل میڈیا و انٹرنیٹ ءَ موبائل ءَ باز آسانی کتا، بعد ما وتی علاقہ ءِ دمگ ءِ گشندہ کہ استم، آہانی سوتاں، آہانی توار ءَ ریکارڈ بکنیں، توار دروشم ءَ بکنیں یا ویڈیو دروشم ءَ بکنیں، دنیا ءَ شنگ بکنیں۔ تو اے یک جوانیں چیزے، پرچہ کہ مرچی دورا اگاں یک چیزے میوزک ءِ حوالہ بی یا یک شخصیت ءِ سرا بی، کسانی پہلوانے ہستیں، کجام بھی علاقہ، تو باید مردم آئی ءِ توار ءَ، آئی ءِ شعراں ریکارڈ بکناں، دنیا پیش بداری۔ و مروچی دورا ایشانی ضرورت ہستیں کہ ایشاں چارگ لوٹاں، پدر کن لوٹاں، ایک جوانیں چیزے، و ایشی پہازگ و رکھینگ واسطہ ما درست باتیں کار بکنیں و زیمر ءَ دیما ببریں۔ زیمر انسان ءَ گوں بندوک ایں۔ زیمر لٹریچر ءِ حصہ ایں، ادب ءِ حصہ ایں۔ تو لازم ادب انسان ءِ ضرورت ایں۔ ما ہر چیز ءَ مادی دروشم ءَ چیا چاریں، مادی ترقی ءَ چیا چاریں، بلکن دنیا ءِ ترقی توکا زیمر ءِ اثرات و اثرات استاں، آئی وشنودی استاں، آئی خوبصورتی استاں۔ تو الما مارا چارگ لوٹاں، مارا زانگ لوٹاں، وتی اے حوالہ کار کنگ ءِ ضرورت استیں۔ تو لازم پی ٹی وی ءِ یک مزنیں کردے، مزنیں تاریخے۔ تو اے حوالہ، بلوچی زیمر حوالہ، مئے پرز کن نڈ و سر ذریعہ رودتکی بلوچستان انچو کہ مقیم شہزادہ گپ جا، اے حوالہ شعر گوشگ بوتا۔ تو اے یک وشیں چیزاں، وتی طرز ما اشاں بد مکنیں۔ نو مئے کرا ہمیش کہ منی زبان دگرے، تئی زبان دگرے، حالانکہ زبان در یک ایں۔ پرچہ کہ اے قدرتی معاملات ایں کہ 1 کلومیٹر ہم ڈائلیکٹ یا گالوار فرق بوت کن۔ اے قدرتی ہر زبان ہستیں، چو بلوچی بی، پشتو بی، براہوئی بی، ہر زبان ہست۔ اے قدرتی ہر کلومیٹر فرق بی۔ پدا بلوچستان مزنیں پراہ و شایگانیں، یک علاقہ چہ دومی علاقہ دور ایں۔ شرپداراں، مئے انچو کہ جنک گشندانی یک مزنیں لڑے ہستیں و سمینہ کول کہ وتی مثال، وتی آواز، وتی توارا بے مثال ایں۔ مئے پروڈیوسر منظور ترین ءَ سمینہ کول ءِ خوبصورتی سوتے تیار کتا۔ اے سوتا گوش داریں، چاریں، پدا مجلس دیما بریں۔ قاصدا مرچی دامنا حالے، قاصدا مرچی دامنا حالے، من گلا بالا، دل گلا بالے، من گلا بالا، دل گلا بالے۔ جی شرپداراں، وشیں سوتے سمینہ قوال ءِ توار اش کت۔ شرپداراں، ما موضوع زیمر ءِ کتا، و زیمر ءِ حوالہ شریفہ سوتی بہ بی، و ماہرنگ بلوچ بہ بی، بازیں نام آں کہ منی ایٹ the time ذہن ءَ نیست آں کہ بلوچی فیمیل گشندانی ہم مزنیں لڑے است انت۔ تو سمینہ قوال ءَ اے دگہ گشندانی مقابلہ گیشتر سوت گشتا، بلوچی ءِ زیمر ءَ زیبدار کتا۔ تو بلوچی زمانگ ءَ کینسر ءِ نادراہی شکار انت، تو لازم اے وڑیں زالانی، لیجنڈانی مدد کنگ، کمک کنگ مئے درستانی ذمہ واری است انت، پرچہ کہ اشاں بلوچی ساز، زیمر ءِ سرا یک مزنیں مہربانی کتا و بلوچی زبان ءَ یا ساز ءَ را دیما برتا۔ تو لازم لیجنڈ باں یا آرٹسٹ باں، تو الما آہانی خیال دارگ لوٹی، آہانی خیال دار لوٹی کہ آ زبان ءِ دیمروی کنگا ہاں و ساز زیمل ءَ دیما برگا ہاں۔ تو باید ما اشانی حوالہ کار بکنیں، اشاں کمک بکنیں، مدد بکنیں۔ شرپداراں، بلوچی زیمر ءِ دنیا مزن ایں، بازیں گپے، بازیں گشندانی بابت ءَ گپ نہ بو، بلے ما وہد ہلاس بوگا ایں۔ گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔